عليكم. راني معاكم اليوم هنا باش نديرو لا recette تاع le fondant au chocolat. J'ai une recette, je la fais depuis plus de 10 ans. C'est une très bonne recette. Je le rate jamais. Donc pour rien au monde, mais je change rien de la recette. Du coup, je la partage معاكم اليوم. واش عندي les ingrédients. عندي 200 g de chocolat. 200 g, ça fait 2 tablettes. Donc chocolat noir. عندي des œufs كاين 4 entiers. عندي le sucre هنايا. Le sucre عندي 160 g. Pour la farine عندي 80 g uniquement. وعندي 100 g de beurre. نبداو. Pour commencer عندي le chocolat ديالي نقسمو وندوبو le bain-marie la حمام مريم. Donc qu'est-ce que je fais؟ ندير هاد الريسيبيون ديالي نحطو فوق كاسرونه ونحطهم ندير في لا كاسرول هذيك ندير فيها الماء ونحطو فوق النار نقعد نخلط حتى يذوب لي الشوكولا ويذوب لي لو بور. دونك فوالا نزيد نقطع الشوكولا ديالي لو بور ديالي ونحط كلش يذوب او بان ماري. دونك جمعين كاسرول كيما قلت نحط فيها الماء نحطها فوق النار وفوق لا كاسرول هذيك نحط هاد لو ريسيبيون ديالي وحتى نقعد نحرك حتى يذوب لي الشوكولا و لو بور ديالي. فوالا ندوبهم ونولي معكم. فوالا براتيكمون لو شوكولا ديالي داب ما قعدش بزاف. فوالا نخلط باش يذوب لي بيان. à ce moment كي يذوب كلش je rajoute les 160 g ديالي de sucre. نزيدهم هنايا sur le bain marie باش le sucre ديالي يذوب مع le chocolat. Voilà. Voilà, هنا نزيد le sucre 160 g ونخلط باش le sucre يذوب complètement مع le chocolat. هذه هي لا بارتي اللي نديروها هنايا au bain marie. فوالا نحي الشوكولا ديالي من البان ماري. à ce moment là واش ندير نزيد لي زو ديالي. لي زو ما نزيدهمش سور لو فو نزيدهم هنايا نزيد بالواحد ونخلط باش ما يطيبوليش لي زو. فوالا كوم لو ميلونج ديالي راه سخون دونك نزيد لي زو ديالي ان بار ان ونخلط رابيدمون هكذا باش لي زو ما يطيبوش. فوالا au fur et à mesure. Voilà. نخلط bien. Voilà. نزيد le dernier. Après les œufs, je rajoute la farine d'yali qui maintenant a à peine 80 g de farine. Voilà. نزيدوها بالعقل. Voilà. نزيد la farine تاعي. J'incorpore la farine d'yali, le mélange. Voilà. Donc j'ai pas beaucoup de farine. هذه هي كما قلت لكم c'est une recette très réussie. Donc pendant la cuisson نوري لكم exactement à quel moment il faut واحد ينحي le fondant ديالو باش ما يجيش طايب بزاف. Peut-être je vais vous dire il faut le mettre à 180 degrés pendant 12 minutes mais
ça dépend كل واحد و لو فور ديالو. كاين اللي عنده فور ديالو سخون، كاين واحد اللي ما يقدرش يريغليها 180 دوغري. دونك انا نعطيكم ان ديتاي. لو ديتاي هذاك سي لو مومون اللي تخرج فيه لو فوندون، ني طون ني ريان دو تو. بون اللي عندها ان بون فور اي تو تحطو ا 180 دوغري اي ريست à savoir تانيت la taille تاع لو رامكان ديالك. est-ce que il prend 12 minutes ou là il prend plus. mais انا نعطيكم le moment exact وين تخرجوا فيه le fondant ديالكم et comment faire pour le démouler facilement. donc تحطو يديمولا يحبط وحده le fondant ديالك بلا ما يتكسر بلا ما والو. فوالا لاباري ديالي راه واجد. on passe les moules ديالي. فوالا pour les moules انا عندي هاد لي مول ندير فيهم. مي كاين هاد لي مول تانيت، هاد لي مول جو بونس كاع ديار عندهم دي مول كوم سا يدخلوا في الفوق، تقدروا طيبوا فيهم. ils sont super. ندير فيهم لي فوندون ميم لا تاي ديالهم مليحه. دونك هايلين هادوما تاني تقدروا تيتيليزيوهم. comment faire pour les moules. نحكم une noisette de beurre ونجوزها كامل على لو مول ديالي. جي شوازي هاد لو مول باسكو il est transparent دونك تقدروا تشوفوا bien comme il faut. هاد ليتاب elle est très importante باش لو مول باش لو فوندون ديالي يفديمول. دونك جيتال bien le beurre. هنايا تقدروا ديروا du sucre à l'intérieur. maintenant je mets pas de sucre, je mets de la farine. حطوا شويه farine في لو مول ديالكم. une quantité de farine خلوها. انا نزيد ندير هاد لو بور لهاد لو دوزيام مول. فوالا نجوز كاع لو بور ديالي بارتو. il faut pas تنساي ان اندروا ما ديريش باسكو ما ديريش يلصق لو فوندون. دونك ندير بارتو ميم هنا. فوالا نجوز بيان لو بور في لي كوتي au fond. voilà je vais rajouter un peu de beurre هنايا il n'y a pas assez. نزيد le beurre au fond ندهنو bien. voilà هكذا je m'assure بلي que le fondant ديالي ما حاش يلصق. فوالا كملت هدايا. نحي هاد الزياده تاع الزبده. نجي لا فارين واش نحكم ندير une cuillère à café de farine et je fais tourner هذيك la cuillère على كامل لو مول ديالي. très important هاد ليتاب باش ما يلصقش لو فوندون. عندي ان اكسيد فارين واش ندير نقلبو. فوالا هاو لو مول ديالي لازم يكون هكذا. faut qu'il soit comme ça. c'est pour ça je l'ai choisi transparent باش يبان لكم مليح. je fais pareil في le deuxième moule. نجوز لا فارين ديالي partout. فوالا تلصق لا فارين مع هذاك لو بور. الزياده تاع لا فارين نحيها. فوالا ها هي. ونجي نعمر لو فوندون ديالي. نجي نعمر لو رامكان ديالي. فوالا كي نعمرو ما نعمروش بزاف، نعمرو 3/4. ما نعمرش حتى الفوق، نخلي هكذاك، نخلي شويه. فوالا فوالا نزيد هنا باغي نعمر. فوالا ونخلي شويه. فوالا وندخلهم بيان سور il faut qu'il soit chaud le four ديالي. فوالا four à 180 degrés le temps يطيبوا ونخرجهم ونقولكم à quel moment il faut les faire sortir. هاوليك الفوندون ديالي راه طاب وراني خرجته. كيفاش عرفت بلي راهو طايب؟ شوفوا بيان هنايا في لو كوتي، لي كوتي هذا راهو طايب كيما راكم تشوفوا فيه. جيسبر راهو يبان بيان. وهذا لو ميليو كيما راكم تشوفوا فيه ماهوش طايب. دونك يلزم باش تعرفوا بلي راهو واجد
هنا تو تلقاوه كامل طايب، وهنا au milieu ما يكونش طايب، معناتها لو كور كولون تاع لو فوندون. دوك كي تقسميه يخرج كولون à l'intérieur. فوالا جيسبر فهمتو لاستيوس اكزاكت. نعاود، هنا راهو طايب لو فوندون، هنا au milieu ما راهوش طايب، هكذا يبان لكم بلي لو فوندون راه واجد. فوالا هاو سخون شويه. فوالا نحطو يهبط وحدو لو فوندون. لو دوزيام مول سي باغي، نحطو في لاسيت ديالي. هاوليك لو فوندون il se démoule facilement وحدو. On décore un peu avec un peu de sucre glace. Voilà, vous avez vu le démoulage, c'est vraiment c'est facile. ما يلصق ما والو، ما تكعرر باش يتنحى، ما rien du tout. عندي شويه des amandes défilées pour décorer. Voilà. Et le fondant il est chaud, ينتكل هكذا تياب. On l'accompagne toujours par une bonne glace. Voilà, une bonne glace à la vanille. Voilà. Voilà. هاوليك لو فوندون ديالي. J'espère عجبكم وان شاء الله تسيوه. C'est une très bonne recette. تبعوا les étapes de la cuisson. Impossible تراطيوه. Vous allez voir. Je vais couper pour voir. شهيتكم في الجنة، على بالي كاين بزاف اللي يحبوه. هاوليك le corps coulant du fondant. Voilà. C'était la recette d'aujourd'hui. نتلاقاو ان شاء الله pour une autre recette.